السلام علیکم، یوٹیوب چینل HKTV 70، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ۔ اڄ اساݙے کٹھے سوہݨے تے من موہݨے بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب ٻیٹھن تے بڑی اوندی مہربانی ہے جو اڄ دکان تے تشریف گھن آئن، ساکوں ٻہوں خوشی تھئی ہے۔ تے اڄ جیڑھا تو ڈاکٹر صاحب نے بڑا خرچہ وی کریندے پئن، کیلے وی منگویندے پئن، بندے کوں نے بھیڄا ہویا ہے کہ بھئی کیلے گھن تے آ تے ݙوہیں بھرا کٹھے رل تے کیلے کھاندے ہیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام سئیں۔ سر کیا حال ہے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک سر، شکر ہے، مولا دا کرم ہے۔ تساں سݨاؤ ڄام صاحب، ٹھیک ہو سئیں؟ دعا ہے سر، اللہ دی رحمت ہے۔ ٹھیک ہے سئیں؟ شکر ہے، رب دے احسان ہن سئیں۔ تساں اپݨے سݨاؤ سئیں، اڄ کل کیویں نبھدی پئی ہے؟ بس سئیں گزارا تھیندا پئے، اللہ دا شکر ہے۔ تہاݙا کیا ارادہ ہے مہنگائی دے بارے، تہاݙے کیا خیالات ہن؟ مہنگائی غریب آدمی واسطے ہے، امیر آدمی واسطے تاں کونی سر۔ جیڑھا تازی مزدوری والا ہے، یعنی کہ ݙیہاڑی دار ہے، 500 روپے ݙیہاڑی چیندے، اوں واسطے مہنگائی ہے۔ جیڑھا اچی لیول تے، اوندے واسطے مہنگائی کونی۔ یا جیندا کاروبار اچی لیول تے، اوں واسطے مہنگائی کائنی۔ چھوٹے کاروبار والے واسطے مہنگائی ہے، تازے جیڑھے مزدور ہن، انہاں واسطے مہنگائی ہے۔ نہیں ڈاکٹر صاحب، ہر غریب آدمی تاں رلیا پیا مہنگائی دے وچ۔ اڄ کل کوئی شے دی پہنچ کائنی، کوئی غریب نہ آٹے کوں پڄ سڳدے، کھنڈ کوں پڄ سڳدے۔ غریب آدمی جیڑھا نا، چھوٹا جیڑھا مزدور ہے، یا اچی لیول والا جیڑھا کاروبار ہے، او ایہو کائنی، مہنگائی اچ کائنی رلیا پیا۔ جیڑھا رلیا پیا تاں چھوٹا جیڑھا نا کاشتکار ہے، چھوٹا کاروبار والا ہے، تازی مزدوری ہے، جیندے 700، 800 روپیہ ݙیہاڑی ہے، 15 توں 20 ہزار روپیہ مہینے دا کاشت ہے، او رلیا پئے۔ نہیں، او تاں تیری ڳالھ بجا ہے ڈاکٹر صاحب، ٻہوں اچھی ڳالھ ہے تہاݙی، تہاݙا نظریہ وی ٹھیک ہے۔ اے سئیں ساݙے بھرا دے کیلے آ چکے ہن، تے ݙیکھ گھنو کہ موجود رکھے ہن۔ ساݙا بھرا کیلے کھمدا ٻیٹھے، اڳوں ماشاءاللہ شاپر بھری ٻیٹھے۔ تے ݙیہدے پیو ناظرین، کیلے آ چکے ہن۔ ہݨ ݙوہیں بھرا اساں کیلے کھمسوں۔ تے تساں بھرا ہک مہربانی کریسو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو، گھنٹی دا بٹن وی دبیسو۔ تے جتنا تھی سڳے کوئی شیئر کرو، لائک کرو، اے تہاݙا احسان ہوسے ساݙے اتے۔ تساں ساݙے بھرا ہو، تساں مہربانی کریسو تے ایں بھرا دے چینل کوں جتنا تھی سڳے، جتنا تھی سڳے اینکوں اڳی تے ودھیسو۔ انشاءاللہ اے چینل تہاݙا ماݨ بݨسے۔ تے HKTV دا ناں یاد رکھو۔ بس تہاݙی مہربانی، شکریہ۔